جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا خادم، تہاڈا اپنا نوکر، تہاڈا نیاز مند حاضر خدمت۔ تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بیٹھک۔ اور اج ساڈی بیٹھک دے جناب ساڈے سرائیکی وسیب دا او خوبصورت شخص، او خوبصورت انسان، جیہڑا اپنے کم دے حوالے دے نال تے سوہنا ہے، ویسے وی بڑا سوہنا انسان ہے۔ محبتاں ونڈن والی شخصیت، پیار ونڈن والی شخصیت اور کم والے لوگاں نال پیار کرن والی شخصیت۔ اج ساڈے نال موجود ہن شہور ناصر بھٹی صاحب، خوبصورت ڈائریکٹر، خوبصورت آرٹسٹ، زندگی دا تمام حصہ، زندگی دا تمام وقت شوبز دے ناویں لایا۔ اج انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ تساں جیہڑی زندگی شوبز کوں دتی ہے، شوبز نے تہاکوں کیا دتا ہے؟ ایں حوالے نال انہاں نال گفتگو وی تھیسی اور انہاں کول پچھسوں کہ انہاں دا سفر شوبز والا کڈن کنوں شروع تھیا اور کیویں شروع تھیا، ایہہ تمام گالھیں تھیسن۔ اور ایں توں پہلے ناظرین، اج دے پروگرام دے بارے چ تساں اپنے کمنٹس ضرور لکھسو کہ ساڈا مہمان اور ساڈا ایہہ پروگرام تہاکوں کیسا لگا ہے۔ اور یقیناً جس شخص دے نال اج میں گفتگو کریندا پیاں اور جیہڑی شخصیت اج ساڈی بیٹھک دے وچ موجود ہے، انہاں کولوں ہر شخص کجھ نہ کجھ سکھدا ہے، کیونکہ ایہہ فن دا ذخیرہ لوگ ہن، انہاں کولوں فن دا اک خزانہ ہے۔ محبتاں والا انسان، پیار والا انسان اور سرائیکی دھرتی دا او شخص کہ جیندے جنون ڈیکھو تے کجھ بئے ہن، اگر اوندے علاقے والے پاسے ڈیکھو تو ہک جٹ اور ہک زراعت اور کسان طبیعت دے لوگ ہن، لیکن اتنا لمبا سفر انہاں نے جیہڑا اپنی زندگی دا طے کیتا شوبز دے حوالے نال، ایہہ تمام گفتگو تھیسی۔ السلام علیکم شعور بھائی۔ وعلیکم السلام سائیں، کیا حال ہے سائیں؟ خیریت ہے، ٹھیک ہی وے؟ سب توں پہلے تاں میں تہاڈا مشکور ہاں کہ تساں اپنے چینل دے اتے میکوں اپنے تعارف کراون دا موقع بخشے۔ تہاڈی بڑی مہربانی، تہاڈی نوازش۔ ہاں جی، شکریہ، مہربانی شعور بھائی، اور اساں تہاڈے لکھ تھورائت ہیں، تہاڈا وی بہت مہربانی کہ تساں اپنے قیمتی وقت چوں ٹائم کڈھ کے ساکوں وقت دتا۔ اور اساں چاہنے ہیں کہ میرا مقصد ہے سرائیکی وسیب دے انہاں لوگاں کوں اپنے چینل تے گھن کے آونا، جیہڑے اک عرصہ دراز توں میڈیا دی دنیا توں، شوبز دی دنیا توں آؤٹ ہن، کیونکہ تساں لوگ ساڈا اثاثہ ہو، ساڈا سرمایہ ہو، اور ساڈے ناظرین تہاکوں ڈیکھنا چاہندے ہن، کیونکہ ضروری ہے کہ انسان اج دے دور وچ زندہ ہے اگر او میڈیا تے ہے تاں، اگر او میڈیا تے نہیں ہے تو زندہ نہیں ہے۔ اچھا ایہہ دسیسو شعور بھائی کہ تہاڈا جیہڑا شوبز دا سفر ہے، کیونکہ تہاڈا اک کھیتی باڑی دا سلسلہ اور ول او خاندان دے وچ اک واحد آرٹسٹ، ایہہ بڑا عجیب جیہا ہے۔ تے ایہہ کیویں، مطلب تساں کیویں فنکار بنے؟ سئیاں، اللہ تعالیٰ دی اپنی ہک فیصلے دی گالھ ہوندی ہے کہ کیہڑے انسان کوں اگوں والی زندگی دے وچ اوہنے کیہڑا سفر کراونا ہے، کیہڑیاں منزلاں طے کراونیاں۔ میں بنیادی طور تے ہک مذہبی گھرانے دا فرد ہاں اور ہک کسان گھرانے دا فرد ہاں، لیکن قسمت کوں ایہہ منظور ہئی کہ شاید میں آرٹسٹ بننا ہا، اور الحمدللہ میں سمجھدا کہ اللہ تعالیٰ نے میکوں آرٹسٹ بنائے۔ بس بنایا ہک حادثے دی صورت وچ اس۔ ایہہ بہوں پرانے زمانے دی گالھ ہے، 1978 دی گالھ ہے۔ میں اوں ویلے ابتدائی کلاسیں دا سٹوڈنٹ ہم، نوجوان لڑکا ہم۔ اور ہوں ویلے میں ٹیلی ویژن کوئی نہ ڈٹھا ہویا بھئی ٹیلی ویژن کیا ہوندے۔ ہوں ویلے میں فلم کوئی نہ ڈٹھی ہوئی ہئی بھئی فلم کیا ہوندی ہے، ایکٹر کیا ہوندے، میکوں ایہہ وی تعارف کائنا ہا۔ لیکن شوقیہ مزاج رکھدا ہم، اور شوقیہ مزاج دے حوالے نال میری بہترین تفریح جیہڑی ہے، او میلیں دا تھیٹر ہئی۔ ساڈے لوک ثقافتی طور تے علاقیاں دے وچ میلے لگدن، جیہڑے بڑے مشہور رہ گئے ہن اور بڑے نامور میلے رہ گئے ہن۔ ایویں ساڈے ایں دیہات دے نزدیک ہک میلہ جال والا لگدا ہوندا، جیندا ہک تاریخی پس منظر ہے پیا۔ ایندے اتے وڈے وڈے تھیٹر آندے ہن، گامن تھیٹر، الہی بخش تھیٹر، ایہہ ڈو وڈے تھیٹر اتھاں ایں میلے دے اتے ہر سال آندے ہن۔ اور کدہیں کدہیں کوئی باہر دے مہمان تھیٹر وی آون ہا۔ ایہہ ساڈے جنوبی پنجاب دے تھیٹر ہوندے ہن۔ اور میکوں میلیاں دے تھیٹر ڈیکھن دا کوئی جگری شوق ہئی۔ شاید میں پنجویں کلاس the student ہم تے میلیاں دے تھیٹر ڈیکھن پیا۔ ہوندے بعد ایہہ جیہڑا وقت آیا، اوں ویلے میں نویں جماعت پڑھدا ہمی، 1978 the time ہئی، میلہ جال والا ہئی، استاد گامن دا تھیٹر لگا ہویا ہئی اور اوندے وچ ڈرامہ کھیڈیا ویندا پیا ہا، یہودی کی لڑکی۔ میں اپنے دوستیں دے کٹھے ڈرامہ ڈیکھن واسطے گیا تے اتھاں کہیں ایکٹر the performance میکوں شاید متاثر نہیں کیتا تے میں کجھ منہ شونہہ بنایا۔ جیویں اوں عمر دے نوجوانیں دے نخرے بازی دی گالھیں ہوندیاں ہن، میں او نخرے بازی کیتی تاں میکوں صرف کور کرن دی خاطر استاد گامن صاحب نے میکوں کور کرن دی خاطر تھوڑا لفٹ کرائی، نیڑے کیتا تے گالھ مہاڑ دے وچ انہاں نے آکھیا بھئی توں میری روزی دا دشمن بندا پیا ویں، توں اٹھیں ہا تاں ڈھیر سارے بئے تیرے ساتھی اٹھن ہا، ول میرا شو ترٹ ونجے ہا۔ تے ایہہ کم نہیں کریندا پتر، ایکٹنگ بڑا اوکھا کم ہے۔ اساں بڑے مشکل دے نال کریکٹر تیار کرینے ہیں اور سیٹ تے آنے ہیں اور تساں 1-2 منٹ چ اوکوں ونجا دیندے وے۔ میں کہیا سئیں، میں تہاڈے کریکٹر کوں ونجاون دی کوشش نہیں کیتی، لیکن میں کیونکہ ٹکٹ بھر کے ڈرامہ ڈیہدا بیٹھا ہمی، تاں داد ڈیون وی میرا حق ہے اور بے داد کرن وی میرا حق ہے۔ انہاں آکھیا، ٹھیک ہے تیری گل، لیکن کیا ایہہ کم توں کر گھنسیں؟ شاید او میری زندگی the turning point ہئی۔ انہیں آکھیا، ایہہ کم توں کر گھنسیں؟ میں آکھیا، جناب، تہاڈے ایں ایکٹر کولوں اچھا کر گھنساں بغیر تیاری دے۔ دل وچ انہاں نے ایں گل دی کاوڑ محسوس کیتی ہے اور انہیں آکھیا، ٹھیک ہے، کل کولوں توں ایہہ کریکٹر کر۔ میں کہیا، نہیں استاد جی، حسب ضابطہ طریقے نال آفر کریسو، جیویں کریندی ہے تاں ول میں کریساں۔ ہوندے بعد میں اتھوں اٹھی کے چلا آیا۔ ایہہ گل میں تاں ایویں رسماً کر ڈتی بھئی نہ اوں آونے میرے کولوں تے نہ میں ونجنے تھیٹر کرن۔ لیکن او وی شاید بہوں زیادہ گنی ہن اور اپنی ضد دے پکے ہن۔ انہاں نے ایں گل کوں چیلنج سمجھ گھدا اور او گولیندے ہوئے میرے گھر تک پہنچ گئے اور انہیں آ کے گھر میکوں آفر کیتی، جیہڑی آفر میں قبول کیتی۔ اور ہوندے بعد انہیں دے اگلے میلے کولوں میں سٹارٹ کیتا اور میلہ اچ شریف دا جیہڑا ہے میرے آغاز دا ہے، تھیٹر توں شروع کیتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، ایہہ دسیسو شعور بھائی کہ آرٹسٹ جیہڑا ہے، السلام علیکم ناظرین۔ پیدائشی آرٹسٹ ہوندا ہے یا آرٹسٹ بنن نال آرٹسٹ؟ تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آرٹسٹ ہوندے پیدائشی۔ اور میں ہاں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا ہوسٹ، تہاڈا اپنا دوست۔ میں میراثی آرٹسٹ نہیں۔ میراثی توں مراد میری او نہیں کہ جیویں لوگ ہک بئے کوں میراثی کریندن۔ میرا مقصد آکھن دا ہے کہ میراث توں میکوں ایہہ نہیں ملی ہوئی، میرے ورثے چ نہیں، میرے پیو ڈاڈے نے ایہہ کم نہیں کیتا۔ لیکن اللہ تعالیٰ نے میرے کولوں اچھا کم وی کرایا، کم وی کرایا اور لمبا عرصہ کرایا ایہہ کم۔ اور میں ہاں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا ہوسٹ، تہاڈا اپنا دوست۔ لیکن آرٹسٹ عطائی ہووے یا میراثی۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ پچھلے ڈینہاں توں ہک کجھ چند ڈینہاں توں اتھوں تے ایہہ ثبوت تھی گیا کہ تساں ہک سٹوڈنٹ، بڑی گردش کریندی پئی ہے۔ تہاڈی ایج آئی، ول تساں ہک انڈیا دا ہک شاعر ہے ونود، کسان دے پتر، ول تساں تھیٹر ڈیکھن گئے اور تہاکوں اتھاں ایہہ پتہ لگ گیا کہ یار ایہہ پھکا کریکٹر کیہڑا ہے، اور مطلب تہاکوں ناپسندیدہ کریکٹر آیا، تساں اوکوں چیلنج کیتا کہ ایندے توں اچھا میں کر سکدا۔ اور ونود صاحب دی خبر چلی، اوندے بعد ایس ایم صادق صاحب نے جواب ڈتا، آرٹسٹ پیدائشی اوندے جواب دے وچ خبر چلی۔ آرٹسٹ بنایا نہیں ویندا۔ آرٹسٹ جیہڑا آرٹسٹ پیدائشی ہوندا ہے۔ وسیب دی آواز۔ اور اچھا، ایہہ دسیسو کہ مطلب تہاڈا ابتدائی سفر تے تھیٹر توں شروع تھیا۔ ہمیشہ سچی اور کھریاں خبراں ڈکھاون دا ساڈا وعدہ ہے۔ ٹی وی اور باقی کتنے ساڈے تک جیہڑی وی حقیقت نال مبنی خبر پہنچسی، بھائی جان، اساں انشاءاللہ تعالیٰ کوشش کریسوں ناظرین تک پہنچاؤں۔ الحمدللہ میکوں تھوڑا تھوڑا ہر پاسے کم کرن دا موقع ملے۔ اور الحمدللہ ایہہ ادارہ نہ جھکن والا ہے، نہ وکن والا ہے۔ تھیٹر توں میں اور ناظرین، اج اسے معاملات دے وچ، اسے بارے دے وچ میں تہاڈے نال کوئی ڈسکس کریساں، تہاڈے نال کوئی گالھ مہاڑ کریساں۔ میڈیا دا بچہ اچھا ہے، میں اوہ لڑکا ایہہ کم نہیں ہوندا کہ کہیں دا فیصلہ کرے۔ ملتان آرٹس کونسل گیا، اتھاں میکوں میڈیا دا کم ہے کہ میڈیا تک خبر پہنچدی ہے، میڈیا اوں خبر کوں اگاں پہنچیندا ہے۔ اتھوں ول میرا تعارف میرے اپنے وسیب دے، میرے اپنے علاقے دے ہک سچا کون ہے؟ ایس ایم صادق صاحب سچے ہن، تذکرہ میں ضرور کریساں۔ یا ونود صاحب سچے ہن؟ گاؤں دے نال ہی انہاں دا گاؤں ہے۔ ملک خالد صاحب ریڈیو پاکستان ملتان دے اتے کم کریندے ہن۔ فیصلہ اساں نہیں کرنا، تساں ناظرین نے کرنا ہے۔ ہن تاں او خیر بہت بڑی ہستی ہن، ریڈیو دے شاید منیجنگ ڈائریکٹر ہن یا ایں لیول دی کہیں سیٹ تے ہن۔ اور انہاں نال ساڈے فیملی دے مراسم ہن، اتھوں میں انہاں دی انگل پکڑ کے ریڈیو دی عمارت دے اندر داخل تھیاں۔ اور انہاں نے پہلا پہلا میکوں کم دیوایا، ول میری ہک تعلقداری بن گئی مرحوم مغفور حضرت شمشیر حیدر ہاشمی رحمۃ اللہ علیہ نال۔ میں انہیں کوں بڑے القاب نال ایں گالھوں یاد کریندا پیاں کہ میرے نظریں وچ انہاں دی اوہا حیثیت ہے جیویں کہیں پیر و مرشد دی حیثیت ہوندی ہے۔ یا اللہ رب العزت دی ذات ہاشمی صاحب دی معرفت ریڈیو پاکستان ملتان نے میکوں کافی کم ڈتا اور کافی میں اتھاں جیہڑا ہے۔ ناظرین، ایویں ہی ونود صاحب دی خبر وی چلی، تساں ڈٹھی۔ ایس ایم صادق صاحب نے اوندے جواب دے وچ خبر لوائی، او وی تساں ڈٹھی۔ اسلم قریشی صاحب، جیہڑے کہ ریڈیو پاکستان ملتان تے وی رہ گئے ہن، ول ریڈیو پاکستان بہاولپور دے اتے ہن۔ اج اساں تہاکوں ونود صاحب دے بیان وی اور ایس ایم صادق صاحب دے بیان وی تہاکوں میکوں اوندا ایہہ نہیں علم، لیکن اسلم قریشی صاحب چلے گئے پی ٹی وی لاہور۔ فیصلہ تساں خود کریسو، ساڈا کم فیصلہ کرنا نہیں، ساڈا کم ہے صرف خبر پہنچاونا۔ فیصلہ اللہ تے اللہ دا پیارا نبی کر سکدا ہے۔ فیصلہ او لوگ خود کر سکدے ہن جنہاں لوگاں نے خبر لوائی، کیا خبر لواون والا شخص جھوٹا ہے؟ تے اپنے ضمیر کولوں پچھسی۔ اگوں جیندے بارے چ خبر لگی، کیا او جھوٹا ہے؟ تے او بہتر جاندا ہے۔ اساں ایندے بارے چ کوئی کمنٹس نہیں دے سکدے، کوئی گل نہیں کر سکدے۔ جیندے وچ کہ اساں ایہہ سوچا کہ شاید پہنچن توں پہلے ہک ٹائم ایسا آیا، وی اشرف المخلوقات ہیں، انسان ہیں۔ انسان ہمیشہ غلطی دا پتلا ہے، انسان کولوں کوئی غلطی تھی سکدی ہے۔ اور اساں ایندے بارے وچ ایس ایم صادق صاحب کولوں معذرت وی کیتی کہ شاید ساڈے کولوں کوئی غلطی تھی گئی ہووے، کوتاہی تھی گئی ہووے۔ ایکٹر بنن گیا، لیکن ونود صاحب حالے تک ایں گل تے باضد ہن میرے اپنی معروضی حالات ہن کہ میرے گانے جیہڑے کہ میں گانے لکھے اور میرے گانے کافی پرانے اور انہاں گانیاں کوں تروڑ پھروڑ کے پیش کیتا گیا۔ ورک کیتا۔ اور ایہہ گل تساں میرے تے یقین نہ کریسو، اساں تہاکوں ایس ایم صادق صاحب دے بیان وی سنوا دینے، اساں تہاکوں ونود صاحب دا وی بیان سنوا دینے۔ ایہہ فیصلہ تساں خود کریسو کہ آیا کیا، کون سچا ہے تے کون جھوٹا ہے۔ ایندا فیصلہ ناظرین تساں کریسو۔ بھائی، ایہہ دسیسو کہ ساڈی ذاتی طور تے کہیں وی شخص نال دشمنی نہیں۔ شوبز توں ہٹ کے۔ اور جیویں کہ میں پہلے دسیا کہ تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور خصوصی پروگرام وسیب دے حالات۔ کیونکہ میں گھن کے حاضر خدمت ہویا۔ تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا دوست، تہاڈا اپنا ہوسٹ رضوان قلندری۔ بس میں اتنا آکھساں کہ میں اور ایس ایم صادق صاحب، میری کوئی ذاتی طور نال کسے وی قسم دی دشمنی نہیں۔ اور ونود صاحب، میری وی کسے قسم دی تہاڈے نال ذاتی دشمنی نہیں۔ پہلے تساں خبر لوائی، او خبر لگی، اوندے بعد دے وچ جواب دے which S M Sadiq صاحب نے خبر لوائی، او وی اساں لائی۔ چلو ٹھیک ہے۔ اور اج ایہہ مشاورت دے وچ میں دوہاں سوچ ہے اور اچھی سوچ ہے لوگاں دی جیہڑی وی فوٹیج ہے، او میں اپنے ناظرین کوں دکھاونا چاہساں، تاکہ میرے ناظرین فیصلہ کریسن، اپنے کمنٹس دے وچ ضرور لکھسن کہ آیا کیا میں سمجھدا کہ کون سچا ہے اور کون جھوٹا ہے، اور باقی ایندا فیصلہ اللہ تے اللہ دا پیارا نبی کر سکدا ہے۔ جی ناظرین، اللہ تعالیٰ دے نزدیک انسان دے درجات بڑے بلند۔ جیہڑی ایس ایم صادق صاحب نے ساڈے چینل کوں بھیجی، اور ڈیہدے ہیں او فوٹیج جیہڑی ونود صاحب شاعر انڈیا پنجاب توں انہاں نے بھیجی۔ میرے کسان دے کاشت کردہ فصلات پرندیاں توں گھن کے چرندیاں تائیں تے چرندیاں توں گھن کے انسان تائیں سب دے رزق دا بندوبست کرن دے وچ اپنا اپنا حصہ رلیندن، اوندے وچ اوندا کوئی نہ کوئی کردار ہوندا ہے اور میکوں ایندے واسطے فخر ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی شعور بھائی، کہ تساں اپنی خوبصورت گفتگو، اپنی پرسنل گفتگو سارے ناظرین نال شیئر کریندے پئے۔ اچھا شعور بھٹی صاحب، تہاڈی فیملی دے، مطلب تہاڈی فیملی دے ڈھیر سارے لوگ نے شوبز کوں وقت ڈتا ہے۔ کیونکہ فلم انڈسٹری دے اندر ہک بھٹی فیملی the ہک بہت بڑا کردار ہے۔ گلوکار، شاعر۔ تہاکوں مطلب انہاں تمام لوگاں نال مل کے کیا محسوس تھیندا ہے؟ خصوصاً پروگرام دیکھو سائیں، فیملی الگ گل ہوندی ہے، قوم ہون الگ گل ہے۔ میکوں ایں چیز دا فخر ہے کہ میں اوں قوم نال تعلق رکھدا جنہاں دا فن دی دنیا اچ ہک مخصوص تعارف ہے۔ بھٹی پکچرز ہک ایسا ادارہ ہے، میں سمجھدا کہ اوندے نال ایویں ہلکا جیہاں ناتا جڑ ونجن جیہڑا ہے، میرے واسطے فخر دی گل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اور ایں ٹائم میں موجود ہاں جناب حق باہو دربار دے اتے، اور اتھاں اساں پچھدے ہاں، دکانداراں کول پچھدے ہاں کہ کیا کرونا وائرس دی وجہ کر کے کتنی اک مشکلات دا سامنا ہے، کیا ایں ٹائم تہاکوں روزگار دے کیا تہاڈے معاملات ہن؟ جی بھائی جان، دسیسو کہ ایں ٹائم تہاکوں کیہڑی کیہڑی مشکلات دا سامنا ہے اور تساں کیویں اپنا گزارا؟ السلام علیکم ناظرین، پاکستان حکومت تے اپیل ہے کہ دربار سلطان باہو، جتنے وی دربار ہن جناب، درباراں نوں کھولیا جاوے۔ جدوں دی کرونا وائرس آئی ہے، حالات بہت خراب ہن، مارکیٹاں بالکل بند پئیاں، کوئی زائرین نہیں آ رہیا۔ اپیل کرنے آں حکومت پاکستان دے اگے کہ مارکیٹاں وی کھولن، نال دربار شریف وی کھولن، جتنے وی ہن۔ جی ناظرین، تساں سندے بیٹھے۔ جی ناظرین، جیویں کہ اساں اک دکاندار کول پچھدے پئے سے اور انہاں دا آکھنا ایہہ ہے کہ حکومت وقت کوں اساں گزارش کرینے کہ ایس او پیز دے تحت جیویں باقی ادارے کھولے گئے، ایویں درباراں کوں وی کھولا ونجے، کیونکہ ساڈا روزی دا گزر بسر ایہو ہے۔ اگر ساڈے کول اتھاں لوگ نہ آئے، ساڈا گزر بسر نہ ہویا، تے اساں انتہائی، مطلب، مشکلات دا سامنا ہے۔ اور باقی وی چند لوگاں کول پچھدے ہیں کہ انہاں دے کیا کمنٹس ہیں۔ ضروری ہے اور فنکار بنن واسطے وی میں دا مارنا ضروری ہے۔ اور ماشاءاللہ شعور ناصر بھٹی صاحب اک بہت اعلیٰ شخصیت ہے۔ اور ناظرین، اج میں تہاکوں اک بئی وی چیز دسی ونجاں کہ شعور ناصر بھٹی صاحب دا اور میرا کم و پیش پچھلے 25 سال توں اک تعلق ہے۔ اور ایہہ اک الگ گال ہے کہ شاید اساں اک ادھے پلیٹ فارم تے اکٹھے کم کیتا ہووے تھیٹر دی دنیا دا، اوں توں بعد تاں خیر کافی سارا کیتا ہے۔ سرائیکی حوالے دے نال اساں کافی جگہ تے اکٹھے تھئے ہیں اور ساڈا تعلق اور رشتہ تقریباً پچھلے 25 سال توں ہے۔ اور میں ایہہ دعا کریساں کہ جب تک اساں سلامت رہوں، ساڈا ایہہ پیار اور محبت دا رشتہ ہمیشہ قائم و دائم رہوے۔ اچھا شعور ناصر بھٹی صاحب، ایہہ دسیسو کہ تہاڈے پسندیدہ سنگر کون ہے؟ ڈیکھو سئیں، پسند دے وچ ڈو گالھیں ضرور شامل تھیندین۔ ہک، اگر کہیں سنگر دے نال تعلق وی نکل آوے تے ول اوندی آواز سن کے انسان کوں کوئی نہ کوئی وجد دی کیفیت، کوئی نہ کوئی ایسی کیفیت جیہڑی اوندی عام روٹین دی زندگی کولوں ہٹ کے ہوندی ہے، او طاری تھیندی ہووے، اوکوں اساں آکھ سکدے ہیں کہ ایہہ سنگر جیہڑا ہے، میرا پسند دا سنگر ہے۔ میں بنھے سنگرز کوں وی بہت پسند کرینا، لیکن کیونکہ میری تھوڑی جہی تعلقداری ہئی لالا جی نال، عطاء اللہ خان عیسیٰ خیلوی نال، اور اوندی بنیاد دے اتے جتنی میرا ہاں انہاں کوں ڈیکھ کے اور انہاں کوں سن کے ٹھردے، باقی کہیں دا ناں نہیں آندا اتھاں۔ لالا جی دا کوئی پسندیدہ گانا تہاکوں یاد ہووے؟ انہاں دے سارے گانے پسند ہن، لیکن میری زندگی دا جیہڑا انہاں دا بہترین گانا پسند ہے، فاروق روکھڑی صاحب دی او تحریر ہے، کلام فاروق روکھڑی دا ہے، تے اساں گھٹ پیتی ہے تے مچ گیا شور وے۔ پی کے لہو لوکاں دا بنے منہ زور وے، اساں گھٹ پیتی ہے تے مچ گیا شور وے۔ میں سمجھدا جڈن وی میں لالا جی دی آواز وچ ایں گیت کوں سنیے تاں میکوں ایویں محسوس تھئے کہ میں محو پرواز ہاں، میں زمین توں اتے کتھائیں ویندا پیاں۔ واہ واہ، اساں گھٹ پیتی ہے تے مچ گیا شور ہے۔ کمال، واقعی سرائیکی دھرتی دا ہک او سنگر جنہیں پورے ورلڈ دے اندر اپنا نام منوایا اور اوں دور دے وچ نام منوایا جیہڑے دور دے وچ سرائیکی فنکاراں the concept ہی کائنا اتنا۔ سرائیکی سنگر صرف سرائیکی خطے سنے ویندے ہن اور یقیناً ہک او فیملی the بال جیہڑی فیملی دے موسیقی دے نال دور دور تک تعلق کائنا ہئی۔ جان، دسیسو کہ جیویں کہ ایں ٹائم لاک ڈاؤن the وجہ کر کے، کرونا وائرس دی وجہ کر کے فیملی دے وچ موسیقی کوں بڑا عجیب سمجھیا ویندا ہے۔ روزی دا گزر بسر کیا ہے، مطلب کیویں گزارا تھیندا پیا ہے؟ دے اندر اپنا نام منوایا۔ ساڈی ایہہ وی دعا ہے کہ اج کل انہاں دی طبیعت ذرا ناساز ہے۔ اللہ رب العزت پیارے نبی محمد رسول اللہ علیہ وسلم دے صدقے انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ شعور ناصر بھٹی صاحب، ایہہ دسیسو کہ تساں شوبز دے وچ کیہڑے کیہڑے شعبے تے کم کیتا ہے؟ ایں توں پہلے میں ایہہ گال آکھنا ضروری سمجھدا کہ لالا جی عطاء اللہ خان عیسیٰ خیلوی جتنے او عطائی فنکار ہن، او میراث، انہاں دا کوئی تعلق کوئی نہیں، عطائی ہن۔ اور جتنے وڈے او فنکار ہن، اوں توں ہزارہا گنا زیادہ انہاں کوں شہرت ملی ہے۔ میں برملا آکھساں کہ لالا جی کولوں مہارت فن دی کائنا ہئی، لیکن کیونکہ انہاں دی محبت فن نال اتنی شدید ہئی، انہاں دا جنون اتنی شدید ہئی کہ اللہ نے ہک ماہر فن بندے دے برابر انہاں کوں شہرت ڈتی ہے۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، جیویں کہ میں تہاکوں پہلے دسیا کہ اج سرائیکی پارٹیاں ملتان دے اندر احتجاج کریندیاں پئیاں اور ایہہ ریلیاں دی صورت دے وچ اور پریس دے حوالے دے نال انہاں دے کانفرنساں وی تھیندیاں پئیاں اور ساڈے نال نوجوان تے ہن، لیکن ساڈے نال خواتین وی ہن۔ اساں انہاں کول پچھسوں کہ کیا جیہڑے لوگ اج کل سرائیکی پارٹیاں دے وچ جڑدے آندے نیں، مختلف لوگ، کیونکہ جڈن دا صوبے دا اور سیکریٹریٹ دا معاملہ شروع تھیا ہے، کافی سارے ایسے لوگ ہن جنہاں کوں کوئی جاندا کائنی نہیں اور اج اوہ منظر عام تے ہن۔ میرا سوال تہاڈے نال ایہہ ہے کہ کیا اوہ سرائیکی پارٹیاں واسطے فائدہ مند ہوسن یا نقصان دہ؟ میں اپنی مثال یہاں پہ خود دوں گی کہ میں راجپوت گھرانے سے ہوں، جو انڈیا سے مائیگریٹ کر کے آئے تھے، تو مجھے آج اس وسیب کا درد اسی طرح سے محسوس ہوتا ہے جیسے یہاں پہ 500، 600 یا ہزاروں سال پہلے بسنے والے سرائیکی کو محسوس ہوتا ہے۔ تو اور اس کے ساتھ ساتھ میں ایک پیغام عثمان بزدار صاحب کو، شاہ محمود قریشی صاحب کو، ان منافقوں کو بھی دینا چاہوں گی، کوئی شرم کو ہاتھ ماریں، کوئی حیا کر لیں تھوڑی سی۔ آپ لوگ اس وسیب سے بھاگ کے کہیں نہیں جا سکتے۔ 5 سال بعد آپ لوگ اپنا سا منہ لے کے واپس آ جاتے ہیں ووٹ کی بھیک مانگنے کے لیے۔ اب کی مرتبہ انشاءاللہ تعالیٰ سرائیکی تحریک جو ہے، سیف کمانڈوز جیسے بے شمار نوجوان ایسے تیار کرے گی جو 5 سال بعد آپ لوگ جب ووٹ کی بھیک مانگنے کے لیے یہاں پر آئیں گے تو آپ کے گریبان چاک ہوں گے۔ یہاں پر چوکوں پر آپ کی عزتیں انشاءاللہ نیلام ہوں گی۔ اگر آپ لوگوں نے سرائیکی صوبے، صوبہ سرائیکستان اور تحریک سرائیکستان کے ساتھ انصاف نہ کیا تو عثمان بزدار صاحب، شاہ محمود قریشی صاحب، یہ لغاری، مزاری، وڈیرے جو بنے پھرتے ہیں۔ لالا جی دا اک آئٹم آہی۔ میڈم، میرا سوال ول اتھائیں دا اتھائیں ہے۔ میرا سوال کوئی ایہہ نہیں کہ قوم پرستی دے اتے میں گل نہیں کریندا پیا کہ جڈن دا صوبے دے حوالے دے نال، سیکریٹریٹ دے حوالے دے نال سرائیکی پارٹیاں ماشاءاللہ 30، 35 سال توں اپنی جدوجہد کریندی پئی ہن، محنت کریندی پئی ہن۔ اج کل بہت سارے ایسے چہرے ہن جنہاں کوں پبلک نہیں جاندی، نویں چہرے ہن جیہڑے اس ٹائم منظر عام تے ہن، انہاں دی آواز، مطلب صوبہ سرائیکستان ہووے، جنوبی پنجاب ہووے، آیا کہ انہاں دے نال سرائیکی پارٹیاں کوں یا سرائیکی جیہڑے لوگ اتنی جدوجہد کریندے پئے ہن، انہاں دے اتے، انہاں کوں فائدہ ہوسی یا نقصان؟ فائدہ جو ہے وہ ایک انفرادی طور پہ ایک انسان کو بھی ہوگا جب وہ پرومیننٹ ہوگا، لیکن سوشل میڈیا کے تھرو لوگ اتنے زیادہ اب عقل مند یا باشعور ہو گئے ہیں کہ وہ آپ تحریک کے ساتھ مخلص ہیں یا اپنی تشہیر کے ساتھ مخلص ہیں۔ لوگ بخوبی اس بات کو سمجھ گئے ہیں۔ تو بہتر یہی ہے کہ آپ تحریک کے ساتھ مخلص رہیں، کیونکہ یہاں پہ کچھ خواتین کی مثال ہے، کچھ جینٹس کی مثال آپ کو ایسی ملے گی جو صرف نام بنانے کے لیے تحریک میں آئے تھے، اور آج آپ کو سوشل میڈیا پہ خاص طور پہ سرائیکی تحریک کے حوالے سے جتنے لوگ شعور رکھتے ہیں، وہ ان کو جوتے مارتے ہوئے آپ کو سوشل میڈیا پہ نظر آتے ہیں کہ آپ لوگ نام بنانے کے لیے تحریک میں آئے تھے، آپ لوگوں نے اپنی دکانداری چمکاؤن۔ تو تحریک کو ہر صورت فائدہ ہوگا نئے چہروں سے۔ جی، بہت شکریہ، مہربانی۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ بہت مہربانی۔ عطاء اللہ عیسیٰ خیلوی کوں ہے کہ دنیا دے وچ اک رواج ہوندا، غمزدہ گیت سندے سندے نال ریڈیو دے نال یا ٹیپ ریکارڈر دے نال بہہ کے انسان وی روندا بیٹھا ہوندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اور اج سرائیکی پارٹیاں احتجاج کریندیاں پئیاں، اساں انہاں کول پچھسوں کہ انہاں دا جیہڑا لائحہ عمل ہے، اج توں سٹارٹ تھی گئے احتجاج دے حوالے نال، اور کتھاں کتھاں احتجاج کریسن اور کیہڑے طریقے نال احتجاج کریسن۔ ساڈے نال موجود ہن جناب رانا فراز احمد نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی۔ اساں انہاں نال گالھ مہاڑ کرینے اور انہاں کول پچھدے ہیں کہ کیا آہدن سر۔ انہاں نے شکریہ جھوک ٹی وی دا۔ اپنا جیویں کہ تساں آہدے پئے وے کہ اج توں اساں سارے الحمدللہ اک مشترکہ لائحہ عمل تشکیل ڈے ڈتا، جیندا اج پہلا اساں آغاز کر ڈتا ہے لوکاں نے اپنی تھوڑی جہی واک توں، اپنے تھوڑے جہے احتجاج توں، اور انشاءاللہ ایہہ سلسلہ ہن پورے وسیب وچ ویسی۔ 14 کوں ساڈی ریلی ہے، الحمدللہ بہوں وڈی ریلی ہے، لودھراں توں بہاولپور تک، اوں توں بعد خانیوال ہے، ڈی جی خان، مختلف سلسلہ انشاءاللہ مزید تقویت پکڑیندا ویسی، کیونکہ اساں ڈیکھ لیتا ہے کہ حکمران جیہڑے ساڈے نال وعدے کیتے ہن، جیہڑے ساکوں اللہ رب العزت نعرے ڈتے ہن، انہاں ساریاں دا پول ہن کھل چکے ہن۔ اوہ سارے انہاں دے چہرے بے نقاب تھی چکے ہن۔ جیہڑا 100 دیہاڑاں دا وعدہ یا 600 دیہاڑاں، 700 دیہاڑاں بعد آہدن تاریکی شب سے بھی بدتر یہ اجالا نکلا۔ اتھوں دے حکمران اپنی ثابت کر چکے ہن کہ اوہ ہن 600، 700 دیہاڑاں بعد وی سیکریٹریٹ دے ناں تے عجیب عجیب ڈرامے کریندے پئے ہن۔ ادھا تتر ادھا بٹیر، جبکہ اساں اپنے موقف تے قائم ہیں کہ بہاولپور نہ ملتان۔ اچھا رانا صاحب، اک چھوٹا جیہا سوال ہے کہ جیہڑے سرائیکی پارٹیاں توں علاوہ لوگ تہاڈے نال اج کل جڑے ہوئے، تساں کیا سمجھدے ہو کہ تہاڈے نال اوہ پابند رہسن صوبے دے حوالے نال؟ ڈیکھو، کوئی پابند راہوے نہ راہوے، کارواں چلدے رہندن، کوئی آندا ہے، شامل تھیندا ہے، لہہ ویندا ہے۔ اگر کوئی کہیں ہک ضلع دی یا کہیں ہک مرکز دی گالھ لے کے آندا پئے، تے میرا خیال ہے ساکوں اوکوں وی welcome کرنا چاہیدا ہے، کیونکہ اوہ ہک صوبے دے، ضلع دی، اپنے شہر دی گالھ کریندا پئے۔ ساڈا تاں بہوں وسیع ہک پلیٹ فارم ہے۔ اگر ہن کل نوں کوئی آ کے ڈی جی خان دے کہیں ہک ایشو دے حقوق دی گالھ کریندا ہے، تاں ساکوں اوندا وی ساتھ ڈیونا چاہیدا اے۔ ایسا تاں نہ تھیسی کہ سرائیکی پارٹیاں واسطے کوئی نقصان پیدا تھیوے؟ جی، اساں اتنے کمزور کوئی نہیں کہ کوئی ساکوں آ کے ہائی جیک کر لیسی۔ لوگ آندے رہندن، ویندے رہندن، البتہ کارواں اوویں چلدے رہندن، اپنی منزل تے پہنچ کے دم لیندن۔ انشاءاللہ اساں جیویں ہن PWD the issue ہے، اساں اس ایشو کوں وی چائے، نوجواناں the issue ہے، اوکوں وی چائے۔ ایندا مطلب اے نہیں ہے کہ اساں ہک ایشو کوں چا لیے تے بیا چھوڑ ڈتے، نہیں۔ اپنے ایشوز they اتے لڑدے رہسوں، لیکن مقصد ساڈا ہکو رہسی۔ بہاولپور نہ ملتان صوبہ۔ جی ناظرین، ساڈے نال بئے وی کافی سارے لوگ موجود ہن۔ ظہور دھریجہ صاحب، تہاکوں پتہ ہے کہ سرائیکی وسیب دا ہک بہت بڑا نام ہے۔ جتھاں سرائیکی وسیب دی گال ہووے اور ظہور دھریجہ صاحب نہ ہوون، اے نامکمل گال ہوندی ہے۔ اساں انہاں نال گال مہاڑ کرینے اور انہاں کول پچھدے ہیں کہ آیا کہ جیہڑا تساں اج توں لائحہ عمل شروع کیتا ہے، اے مطلب احتجاج دے حوالے نال، ریلیاں دے حوالے نال تہاڈا کیا پیغام ہے؟ اساں احتجاج شروع کر ڈتے اور جیہڑے آزادی دے ڈینہہ ہن، اساں پاکستان زندہ باد اکھیسوں اور سرائیکستان پائندہ باد اکھیسوں۔ اے ڈینہہ وی اساں اپنے حقوق واسطے وقف کریسوں اور اگوں محرم الحرام آندا پئے، اسوہ حسینی دے مطابق باطل قوت نال ٹکریسوں، سچ دی گال کریسوں۔ اساں جتھاں یزید دے اتے لعنت بھیجیسوں، اتھاں انہاں یزیدی قوتاں تے وی لعنت بھیجیسوں، جنہاں ساڈا حق کھادا ہویا ہے، ساڈا وطن کھسیا ہویا ہے، ساڈا صوبہ کھسیا ہویا ہے۔ انشاءاللہ تعالیٰ اے تحریک اے جاری رہسے، اوں وقت تک جاری رہسے جب تک اساں اپنی شناخت، اپنا اختیار اور اپنا صوبہ سرائیکستان نہیں گھن گھندے۔ جی بہت شکریہ۔ ساڈے نال موجود ہن جناب پاکستان سرائیکی پارٹی دے رہنما جناب اللہ نواز وینس صاحب۔ اساں انہاں نال وی گال مہاڑ کریسوں کہ کیا ایں ٹائم ملتان دے وچ جیہڑا کجھ تھیندا پئے، سیاسی حوالے دے نال یا باقی کافی سارے لوگ منظر عام تے آندے پئن، تساں کیا سمجھدے وے کہ سرائیکی صوبے واسطے، سرائیکی خطے واسطے او لوگ فائدہ مند نیں یا کوئی نہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مولا جٹ وی او فلم ہے۔ سرائیکی پارٹیاں دا ہمیشہ موقف رہ گئے کہ ساکوں علیحدہ صوبہ ڈیو، ایں 23 ضلع دے صوبہ ڈیو، ایندا مرکز تاریخی، ثقافتی، آبادی دے لحاظ نال، جغرافیائی لحاظ نال مرکز ملتان بندے۔ لوکاں نے ساڈی گال تے توجہ نہیں کیتی۔ لوک پیپلز پارٹی وچ چلے گئے، پیپلز پارٹی بے وفائی کیتی ہے، نون لیگ گئے، انہیں بے وفائی کیتی ہے۔ اج PTI نے سوری دا وعدہ کیتے، انہیں بے وفائی۔ ملک صاحب، ایں ٹائم ملتان، سوری، ہک منٹ، ملتان دے وچ ڈھیر ساریاں ایسیاں آوازاں سامنے آندیاں پئین جیہڑیاں صوبے دے حوالے نال، سیکریٹریٹ دے حوالے نال، تساں کیا سمجھدے وے کہ سرائیکی جماعتاں واسطے او لوک فائدہ مند ہن یا کائنا؟ واہ واہ، کیا بات ہے۔ میں ایہہ گل کریندا پیاں کہ PTI نے وی وعدہ خلافی کیتی ہے، 100 ڈینہہ دا 2 سال گزر گئے۔ تھوڑے ویلے دے اساں ڈھیر گالھیں تہاڈے کول پچھنا چاہندے ہیں۔ جڑدے پئے ہن، او میچور لوک کائنی۔ انہاں کوں تاریخ دے حوالے دا پتہ کائنی، وڈے وڈے سیاسی لیڈراں کوں پتہ کائنی کہ تاریخ کیا ہے، تاریخ تو جنوبی پنجاب دا نام محمد علی صاحب۔ لیکن اساں ایہو آہدے پئے کہ او ساڈے نال جڑ آون، جتنے نویں بندے آندے پئے ہن، اپنی اپنی دکان نہ چمکاون، سرائیکی پارٹیاں نال مل آون، چار لفظ اتھوں سکھ گھنن، سمجھ گھنن، سرائیکی صوبہ کیوں ہے، اساں سرائیکی کیوں آہدے ہیں، ملتان دی تاریخ ہے، اساں کیوں ایندی گال مرکزیت کریندے ہیں، بغیر سوچے سمجھے۔ کہ ٹھیک ہے کہ جیلے انہاں نے مطلب غلط طور تے بہاولپور کوں سلیکٹ کیتے تے انہاں لوکاں دا ہک ری ایکشن آندا پئے، لیکن انہاں کوں اپنی صحیح سمت دا پتہ کائنی۔ ایویں اساں انہاں کوں کنڈیم نہیں کردے، اساں انہاں کوں آہدے ہیں بھائی رستے جاؤ، کہیں نہ کہیں سرائیکی پارٹی نال جڑ آؤ۔ اتھوں آ کے کم از کم بے استاد دا وی کوئی بندہ نہیں ہوندا، کہیں استاد کوں سبق تے گھن گھنو۔ تہاکوں تاں پتہ ہی کائنی کہ ثقافت کیا ہے، لوکاں دے مسائل کیا ہن، لوکاں نال ظلم کتنا ہے، لوکاں نال زیادتیاں کتنی، اتھے کیہڑیاں قوماں آباد رہندیاں ہن، کیا کیا انہاں دے حقوق ہن۔ ایں واسطے میں ایہا گزارش کریساں کہ انہاں لوکاں کوں سبق گھننا چاہیدا ہے، سرائیکی پارٹیاں کوں سمجھنا چاہیدا ہے۔ جتنا وڈا قدآور کوئی نہیں، کوئی وزیر خارجہ بنے، وزیر اعظم بنے، سرائیکی تاریخ دا پتہ کائنی، سرائیکی تاریخ دا پتہ کائنی۔ جی بہت شکریہ جناب، ساڈے نال موجود ہن ملک اللہ نواز وینس صاحب، پاکستان سرائیکی پارٹی دے۔ اور جی ناظرین، اج تساں ڈٹھا ہے کہ ملتان دے اندر سرائیکی پارٹی نے بڑا بھرپور ہک مظاہرہ کیتا ہے، احتجاج کیتا ہے صوبے دے حوالے دے نال، سیکریٹریٹ دے حوالے دے نال۔ انہاں نے آکھیا کہ ساڈا صوبہ سرائیکستان، ساڈا حق ہے، ساکوں ضرور ملنا چاہیدا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ باقی وی کافی سارے لوگ انہاں نال تہاڈی گال مہاڑ کرویسوں۔ لیکن اوں رول دے وچ میں سمجھدا کہ سلطان راہی نے ایہہ ثابت کیتے کہ یارو، میں ایکٹر ہاں، میرے اتے وی توجہ پاؤ۔ انہاں نے بھرپور ایکٹر ہوون دا ثبوت دتے اوں چھوٹے جیہے رول دے وچ۔ واہ واہ، کیا بات ہے۔ حاجی صاحب، سلطان راہی 365 فلماں the hero, 365 فلماں دا مکمل، گولڈن جوبلی جنہاں دی فلماں دی تھئی، اور ساری پاکستان دھرتی دا، پاکستان خطے دا ہک ایسا آرٹسٹ جیہڑا یقیناً نہ ایں توں پہلے کوئی ایسا آرٹسٹ پیدا تھیا ہے، نہ ایں توں بعد کوئی تھیوݨا ہئی۔ فن دے حوالے نال بڑے بڑے فنکار آئے، ہر بندے دا اک اپݨا سٹائل ہئی۔ ایندے فن دے حوالے نال حاجی صاحب سلطان راہی توں وڈے فنکار وی آئے، لیکن لک دے حوالے نال میرے خیال ہے انہاں توں وڈا کوئی فنکار نہیں آیا۔ او ایں واسطے نہیں آیا کہ حاجی صاحب سلطان راہی دی ہک فلم 5، 5، 6، 6 سال وی سینمے تے لگی ہے اور انہاں نے اپݨا ہک، یعنی میں ایہہ آکھساں کہ ہک سلطان راہی دی وجہ توں ہزاراں گھر دا چولہا جلدا ہے۔ بے شک۔ اور ہک سلطان راہی دے نہ ہووݨ دی وجہ توں ہزاراں گھراں دا چولہا بجھ گیا۔ او ہک ایسا شخص، او ہک ایسا انسان جیکوں میں وقت دا ولی آہداں، کیونکہ میکوں وی تھوڑا جیہا وقت ملا انہاں دی خدمت اور نوکری کرݨ دا۔ اور حاجی صاحب سلطان راہی انسان نہ ہن، او ہک فرشتہ نما انسان ہئی۔ میں ہک وار ہک سوال کیتا حاجی صاحب سلطان راہی صاحب کوں، میں کہیا، حاجی صاحب، ایہہ دسو، کیونکہ میں بالکل چھوٹا جیہا ہاں، میں کہیا، حاجی صاحب، تہاڈا کاروبار کی ہے؟ تے خیر، او اوں ٹائم سوال میری سمجھ توں باہر ہئی، جواب جیہڑا ہئی۔ انہاں آکھیا، پتر، میرا جیہڑا کاروبار ہے، او اللہ تے اللہ دے پیارے نبی نال ہے۔ میری سمجھ نہ آیا، جیہڑا تھوڑا جیہا میکوں شعور آیا تے ایں گل دا جواب ملا۔ اور یقیناً ہک ایسا آرٹسٹ، اساں ایہو کجھ آکھ سکسوں کہ اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ آمین۔ اور اللہ رب العزت انہاں دی قبر کوں جنت دے باغاں چوں ہک اعلیٰ باغ بݨاوے۔ آمین۔ اور انہاں دے لواحقین کوں صبر ڈیوے اور انہاں دے نقش قدم تے چلݨ دی توفیق ڈیوے۔ آمین۔ شعور بھائی، کیونکہ گالھ کہیں بئے پاسے ٹری آئی، چل کہیں بئے پاسے۔ اچھا، ایہہ دسو کہ تہاڈا پسندیدہ علاقہ شہر یا دیہات؟ میرا اپݨا شہر، میرا اپݨا علاقہ، میرا اپݨا دیہات۔ دیہات میکوں کمال پور پسند ہے، شہر میکوں خان گڑھ پسند ہے۔ میں بہت زیادہ دل دی گہرائیاں تک مظفر گڑھ کوں وی پسند کرینا، کیونکہ میرا ڈسٹرکٹ ہیڈ کوارٹر سٹی ہے۔ لیکن میری بدنصیبی ہے کہ مظفر گڑھ the public اور خاص طور تے جیہڑے میرے شعبے دے نال ریلیٹڈ لوگ ہن، مظفر گڑھ دے او لوگ میکوں پسند نہیں کریندے۔ میں اج وی دل دی اتھاہ گہرائیاں نال مظفر گڑھ کوں پسند کرینا۔ میں اج وی برملا آکھ سکدا، مظفر گڑھ میری جان۔ لیکن ہک وی میکوں ایسا بندہ نہیں ملیا جیہڑا آکھ سکے، شعور ناصر میرا دوست۔ شعور بھائی، سچ ہمیشہ کڑوا ہوندا ہے۔ ہک بڑا سچا جیہا سوال، اور میں ضروری سمجھساں، کیونکہ اگر میں ایہہ سوال نہ کریساں تے ایندا مطلب ہے میں اپݨے آپ نال انصاف نہیں کیتا۔ ایکٹنگ تہاکوں سرائیکی وسیب دی پسند ہے یا لاہور دی پسند ہے؟ ایکٹنگ جیہڑی ہے نا سئیں، او کہیں علاقے دی میراث نہیں ہوندی۔ گلوکاری ہووے یا اداکاری ہووے، او کہیں علاقے دی میراث نہیں ہوندی۔ ہک ہوندی ہے رنگ آمیزی مختلف علاقیاں دی۔ میں سمجھدا جیہڑی ورائٹی میں لاہور ڈٹھی ہے، جیہڑی ورائٹی میں فلم انڈسٹری اچ ڈٹھی ہے، او ورائٹی میں سرائیکی فلم انڈسٹری اچ نہیں ڈیکھ سکیا۔ بدنصیبی ایہہ ہے کہ سرائیکی فلم انڈسٹری تھجو ہی انہاں لوکاں دے ہتھیں آئی ہے جیہڑے ان ٹرینڈ ہن، جیہڑے بے استادے ہن۔ استاد دے بغیر تاں بندہ نلکا نہیں لا سکدا، استاد دے بغیر بندہ ہک مٹی دا گھڑا نہیں بݨا سکدا۔ تے ایہہ فن تاں ہک اتنا اعلیٰ کم ہے کہ میرے استاد صاحب فرمیندے ہن، جنہاں کولوں میں ایکٹنگ سکھیا، میرے استاد مرحوم مغفور حضرت خیام سرحدی سئیں، اللہ انہاں کوں غریق رحمت کرے۔ خیام صاحب فرمیندے ہن کہ اگر نیک انسان ہوسی تاں ہکا شرط ہے، او ولی بݨ ویسی، او شرط پوری کریسی، تے اگر میرے ورگا دنیا دار بندہ ہوسی تاں او ایکٹر بݨ ویسی، کیونکہ او شرط جیہڑی ہے او ہے اپݨی ذات دی نفی۔ جیہڑا اپݨی ذات دی نفی جتنی زیادہ کر گھنسی، اتنا او ایکٹر اچھا ہوسی۔ تاں ایندے واسطے کہیں علاقے دی، کہیں ثقافت دی، کہیں مطلب شہر دی گالھ نہیں۔ ایندے اچ تہاڈے اتے اختیار ہے اپݨی ذات دی نفی کرݨ دا، او کتنا مضبوط ہے۔ باقی ہوندی ہے رنگ آمیزی، علاقائی رنگ آمیزی چلدی ہے، اوندے وچ پشتو رنگ وی بڑے خوبصورت ہن، سندھی رنگ وی بڑے خوبصورت ہن، اردو وی بہت خوبصورت ہک کم تھیا پئے اور لازوال کم تھیا پئے، پنجابی دا بہت بڑا کم تھیا پئے، سرائیکی زبان وچ وی کم بہت زیادہ تھیا پئے، بہت سوہݨا کم تھیا پئے، لیکن اوندے وچ کچھ ایسا خامیاں ضرور ہن جیہڑیاں ایہہ ڈسیندین کہ سرائیکی دے وچ زیادہ تر لوگاں نے استاد دی ضرورت محسوس نہیں کیتی۔ اور میں سمجھدا استاد دی ضرورت نہیں ہوندی، استاد ضروری ہوندا ہے۔ اچھا، بالکل درست ہے۔ جی ناظرین، جیویں کہ شعور ناصر بھٹی صاحب فرمیندے پئے ہن کہ استاد دا ہووݨا بالکل ضروری ہے۔ بے استادا تے جانور وی چنگا نہیں ہوندا۔ تے انسان واسطے سرائیکی وسیب دے فن اور ایکٹ دی جیہڑی ناکامی دا ثبوت ہے، او ایہو کجھ ہے کہ اتھاں ہر بندے نے اپنے آپ کوں بہت بڑا دھنتر فنکار سمجھا ہے اور اوندی بیک گراؤنڈ توں اوندا استاد کوئی کائنا ہے۔ شعور بھائی، تساں اے دسو، سرائیکی خطے دے کئی آرٹسٹ توں تساں مطمئن ہیوے، کئی توں متاثر ہیوے؟ دیکھو سئیں، متاثر آلی گال سرائیکی خطے دے، اگر تہاڈا سوال ایں حساب نال ہے کہ سرائیکی فلم انڈسٹری دے آرٹسٹاں دا، تاں میں سرائیکی فلم دے کہیں آرٹسٹ کولوں متاثر کائنی۔ Over all. ہاں، ہک آرٹسٹ ایسے ہن جنہاں دے کم کولوں میں مطمئن ہاں۔ میں اے سمجھدا کہ انہاں نے اپنے اندر دے فنکار کوں روشناس کرائے، اپنے اندر دے فنکار کوں باہر کڈھے اور انہاں نے اپنے اپنے کریکٹر دا حق ادا کیتے۔ انہاں دے کم کولوں میں مطمئن ہاں، مگر متاثر ایں گالھوں کائنمی کہ انہاں توں زیادہ اچھا کم کرن والے لوگ وی فیلڈ وچ موجود ہن پئے۔ اور او ہک آرٹسٹ ہن تاج گل خان۔ میں تاج گل خان دے کم کوں ہمیشہ سراہن دی گال کریساں، کیونکہ انہاں نے اپنے کریکٹر دے وچ ڈب کے کم کیتے، انہاں نے ہک اپنی شناخت بنائی ہے۔ اور میں جڈن وی ڈیہداں تاج گل خان دے وچوں، میں سلطان راہی صاحب کوں ڈیہداں، کیونکہ سلطان راہی صاحب نے ہکو فارمولا اڈاپٹ کیتے، تاج گل خان نے وی اوہو ہکو فارمولا اڈاپٹ کیتے، اور او ہئی مسلسل محنت اور مسلسل اپنے فیلڈ وچ انٹری۔ او مسلسل انٹر رہی ہن اور مسلسل انہیں محنت کیتی ہے، اور او اج جیہڑے مقام تے ہن، میں سمجھدا انہاں دا محنت the level جیہڑا ہے، او اوں مقام توں وی اتے ہے۔ شعور ناصر بھٹی صاحب، اے دسیسو کہ سرائیکی فلم انڈسٹری والے پاسوں تساں ذاتی طور تے کیوں نہیں کوشش کیتی؟ کیونکہ تساں ہک اچھے استاداں کول سکھے وے اور تہاڈا سفر ہک فلم انڈسٹری توں شروع تھیا اور فلم انڈسٹری دے نال تہاڈا واسطہ آہی۔ کیا تساں ایں بارے چ کوشش کرن دی کوشش نہیں کیتی؟